بلوچستان ءِ جدائیں دمگاں ترندیں ہئورانی رد برجاہیں۔ گوادر ءِ تحصیل سنٹ ءِ سر کلدان ءُ ایدگہ دمگاں ترندیں ہئورانی سبب ءَ جہلی دمگ آپ ءَ کپتگاں۔ ہئورانی سبب ءَ کئور ءُ شیپاں ہار کتگ، بازیں دمگاں زمینی رابطہ سستگاں۔ تربت ءِ شہر ءُ ضلع کیچ ءِ بازیں دمگاں مروچی دومی روچ ءَ ہم ہئور ءِ رد برجاہیں۔ دوشی شپ ءَ ساعت 3 ءَ بندات بوتگیں ترندیں ہئورانی سبب ءَ بازیں دمگاں کئور ءَ ہار کتگ، بازیں دمگاں شنز بوتگ ءُ بازیں دمگاں رمگاں گورتگ۔ ہئورانی سبب ءَ گیشتریں فیڈراں لین ءِ سپلائی معطل ایں۔ خضدار ءَ ہم ہئورانی رد برجاہیں، سہبی ہئور ءَ بندات بوتگ، انگت ءَ برجاہیں۔ بازیں جاہاں ترندیں ہئور بوتگ، بازیں نوں جاہاں شنز بوتگ۔ دومی نیمگ ءَ گندیم ءِ کشار تیاریں، بازیں دمگاں غلہ رون کتگ، بلے ہستیں ہئورانی سبب ءَ غلہ رون ءَ تاوان رسگ ءَ ایں۔ بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ ایوک ءَ براہمداگ بگٹی ءَ گوں گپ ءُ تران کنگ ءَ ایمنی نہ بی، مارا کوہاں شتگیں مردماں گوں گپ ءُ تران کنگی ایں۔ ریاست ءَ مستحکم مزاجی نیست ایں۔ نوشکی ءِ ویلاں باز افسوسناک ایں۔ اے ویلاں بلوچ ءَ پنجابی نہ جتگاں، ناشرکاراں پاکستانی جتگاں ءُ دو روچ ءِ تہا بلوچستان ءِ نوکیں کابینہ سوگند چست کنت۔ I am F ءَ نوکیں وامانی پروگرام ءَ صوبہانی ہرچ ءُ درچانی پلگار کنگ ءِ لوٹ کتگ ءُ ہزانگ ءِ وزارت ءِ رد ءَ I am F ءَ صوبائی سرکارانی ہرچ ءُ درچاں پلگار کنگ ءِ واستہ نوکیں تجاویز لوٹ کتگاں۔ I am F ءَ نوکیں مالی سال ءِ سرا بنجاہی ءُ صوبائی بجٹاں ڈیجیٹلائزیشن کنگ ءِ تجویز ہم داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ تیوگیں پاکستانی سعودی ولی عہد ءِ تر ءُ تاب ءِ وداریگ ایں۔ سعودی ولی عہد ءِ نیمگ ءَ پاکستان ءَ ڈل ءِ دیم دئیگ ءِ درگت ءَ آئی ءِ منت وار ایں کہ اے تر ءُ تاب ءَ دو نیمگی سیادیانی گیش کنگ ءِ کمک رسیت۔ دیمپانی ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ اسلام آباد ایئرپورٹ ءِ آؤٹ سورسنگ ءِ واستہ مئی ءِ نیام ءَ داں تیار بیت ایں۔ مئے ٹارگٹ لاہور، کراچی ءُ اسلام آباد ایئرپورٹاں آؤٹ سورس کنگی ایں۔ ویزا پالیسی ءِ جنجالانی گر ءُ دار کنگی ایں۔ سیون شریف ءَ انڈس ہائی وے ءِ سرا مسافر بس، آئل ٹینکر ءُ منی ٹرک ءِ نیام ءَ ویل ءِ سبب ءَ شش مسافر بیران ءُ 20 ءَ چہ گیش مردم ٹپی بوتگ۔ ویل ءِ سبب ءَ مسافر بس چپی بوتگ، بازیں ٹپیانی جاور نگیگ ایں، گیشیں ٹپیانی بیران بوگ ءِ ہترہ ایں۔ ایف بی آر ءِ نیمگ ءَ چہ ریٹیلر رجسٹریشن ءِ واستہ داتگیں وہد ہلاس بوگ ءَ ایوک ءَ دو ہفتگ پش کپتگ، بلے تنیگت ءَ ایوک ءَ 50 ءَ چہ کم ریٹیلرزاں وت رضاکارانہ وڑ ءَ رجسٹر کتگاں۔ ایشی ءَ چہ سرکار ءَ ریٹیلرز ءِ رجسٹریشن ءِ درگت ءَ درپیش چیلنجزانی اندازگ جنگ بہ بیت۔ یک اندازگ ءِ ردا پاکستان ءَ 3.7 ملین ریٹیلرز ہستاں، ایشی ءَ چہ 3 لکھ ءَ چہ کم رجسٹر آں۔ خیبر پختونخوا ءِ جدائیں ضلعاں ترندیں ہئورانی سبب ءَ جدائیں ویلاں تنیگت ءَ 32 مردم بیران ءُ 14 مردم ٹپی بوتگ۔ پی ڈی ایم اے ءِ شنگ کتگیں رپورٹ ءِ ردا بیران بوتگیں مردمانی تہا 15 چک، 12 مردین ءُ پنچ زالبول ہوار آں۔ شش زالبول، 28 مردین ءُ ہپت چک ٹپی بوتگاں۔ اسرائیلی فوج ءَ غزہ ءَ پولیس ءِ گاڑی ءِ سرا ہرش، ہرش ءِ آسرا ہپت کارندہ ءَ ہوار نو فلسطینی شہید بوتگاں۔ اسرائیلی فوج ءِ ہرشاں جبالیہ ءُ نصیرت کیمپ ءَ بمبگواری ءِ سبب ءَ دگہ 56 ءَ چہ گیش فلسطینی کشگ بوتگاں۔ غزہ ءَ دو دن ءِ کمی ءِ سبب ءَ تنیگت ءَ چکاں ہوار 28 چک بیران بوتگاں۔ کوئٹہ ءَ یکشلیں ہئورانی سبب ءَ شہر قبرستان آپ ءَ پر بوتگ۔ ترندیں ہئورانی سبب ءَ بازیں قبراں تاوان رستگ۔ بازیں قبرانی تہا آپ ہم شتگ۔ مہلوک وتی کمک ءَ وتی دل دوستیں مردمانی قبراں شر کنگ ءَ انت۔ نوکنڈی ءَ کش ءُ گوراں گرند ءُ گروک ءَ ہوار ترندیں ہئور بوتگ۔ ہئور ءِ سبب ءَ گرمیں زور پرشتگ۔ نوکنڈی، تفتان، سیندک ءُ یک مچ ءُ ایدگہ دمگاں مزنیں کساسے ءَ ہئور گورتگ۔ ہئور ءِ سبب ءَ کئور ءُ شیپاں ہار کتگ۔ جہلی دمگاں آپ ہم کپتگ۔ صحبت پور ءَ ضلعی انتظامیہ ءُ لیب ءُ گوازی محکمہ ءِ افسرانی نادلگوشی ءِ سبب ءَ دود ءُ ربیدگی لیب ملاکڑہ ءِ دمگ مردم وتی کمک ءَ وت برجم داشتگ۔ ملاکڑہ ءِ چارگ ءِ واستہ مہلوک ءِ مزنیں کچے ساڑی بوتگ۔ اوستہ محمد، محکمہ پاسکو ءِ نادلگوشی ءِ سبب ءَ کسانیں زمیندار ءُ دہکانکار کم نہاد ءَ گندیم بہا کنگ ءَ اَنت، چریشی سبب ءَ آہاں تاوان بوگ ءَ اِنت۔ محکمہ پاسکو ءِ نیمگ ءَ گندیم ءِ زرت ءُ زور ءِ مرکز جوڑ کتگ، بلے پاسکو ءِ واکدار زمیندارانی گندیم ءِ زورگ ءِ جاہ ءَ اوپن مارکیٹ ءَ بیاپاری مردمانی گورا بہا کنگ ءَ اَنت۔ کشمور ءَ پیٹرول ءِ نہاد ءَ مزنیں کساسے ءِ گیشی ءَ پد مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ سرکار ءِ نیمگ ءَ تیل ءِ نہاد ءَ یک رندے پدا گیشی کنگ بوتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ تیل ءِ نہادانی گیش بوہگ ءَ پد ہمک چیز ءِ نہاد ءَ مزنیں کساسے بیت ءُ گران نہادی گیش بیت۔ ٹھٹہ ءُ سجاول ءُ آئی بی سی ٹیسٹ پاس کنوکیں امیدواراں جوائنٹ آرڈر نہ رسگ ءِ ہلاف ءَ پبلک پارک داں مکلی پریس کلب ءَ زہرشانی روانکے کشتگ۔ زہرشانی کنوکاں امیدواراں بینرز ءُ پلے کارڈز بوتگاں، آہانی سرا سیالداریں مردمانی ہلاف ءَ نعرہ ءُ گام نبشتگ بوتگاں۔